سلام سلام كوراتن فتواتنا channelي بيتسب همين أخم لي دك عبيت واي أنا سلامية نسخاتم دما سلام كتخونو النات منه لو ما أنتي عبينا نركب عب سبع كاري ناس عبوتا ويدمو كلنا تطول ولا ويدمو سالساي هدوم كل نجر تودك ندكم زلو عمس النازول من حواتي حزي عبدي أصبرة متجرش تاكسينا نركب لو ما أنت حزرهم مسأله قدمو كل دما للشانالي حدث سخونهم شير لايك سبسكرايب مقبار بيتسوقنو بيتسوي تخونكم دما لايك شير ناقوركم كتعاتو بتحتنا حاتت معالتاوي سلالك ناي بوتا نسخاتم دما لايك ناقوركم دحرعاتكم هنو زي يوتيوب لابوزحات بعلي إيش كرمو لايك قور مالتيو سبسكرايب قاع 10 شح كمل بتعم حاتي تصل لهو 10 شح عملوا إنه مالتيو لو ما عنتي كم تتريوا لهم سالساي هدوم يحضرهم مسئل كل نجر التودي كلا نجر دمو ناس أبوتاون على سبع كاري سبع كاري زلو ناس أبوتا بتعمي رخيصنيو بتعم مالتيو كعمت أن لحالفه بوتا كله رخيصين بتعم بزح الساعات مالتيو مزاجا جابت من يديو هم جرنا دا سمنا على بعلنا كنحلف سبع كاري يكون 104 كاري يكون بزي قدس عم مزاجا جابت للو بوتا هم جرنا سمنا كنحلف لولكم حواتي اللي بالخناني مالتيو بوكيل غير خني خن لبعل خن تحلفوا ادخل دحر غزيه مالتيو مزاجا جابت مستخافته لبعل خن تحلفوا ادخل اي خن حزقن كل سب بوكيل يلغزلو حزي لماننياو بولد خن تغورو دو دحر عبوتاك تغزات خوين خن ما بولد خن غير خن وكيل تغورو دحر وكيل مس جبر خن بدحريو مزاجا جابت يكافت وي دمو كاب سدت مساتيه هم بعل خن هم لغزا خنو كولد خن كتحلفوا لبعل خن مالتيو هم غير كل سب لبلو قلت ورقتني وات حزا حاده عبعل جزا حاده دمو عبعل خن مالتي خلته ورقه اندحر تواي خن غين خن ازي ناي وكيل مالتي ناي وكيل مفالط يزبوتا زينا بوكيل غير يسبلبل لغز له مالتي اندحر مزاجاجا بيت خافيتو قطا حبريتا سلللني لاوخم كوبل اي حواتين ابزح الساعات 7 كارخه كندي يالو حبريتا سكال حفتي بوكيل اندحر اكن غز خوينا لبل خناني 7 كاري 3 كولن 4 كولن 6 كولن بزي قدس كولنا طوطو لول اندحر اخوينهم عب 7 كاري اسكاب خلته نطو شمونت يزلو اسكاب 3 نطو لا አለው እሱ ከከምቦቱ እዩ እስካብ 2 ነጥብ 8 እስካብ 3 ነጥብ ላ አለው ኣብ 7 ካሪ ብጣዕሚ ይረኺስንዮ እስካብ 4 ነበረ ላ 2 ነጥብ 8 ላ 3 ነጥብ ወዲቁንዮ ማለት እዩ ሕዚ ኣምጽዮንዮ ከም ትትሪእዎ ኣለኩም ዝቦታ እዚ እስካብ ሰላም ምስ መደቀስ ይለርየና ኣሎ ዝበዓል ገዛ እንዲያም ከዚ ክሽወጥ ተዋይንዮ በሸኳ ይተደልንዮ ዛ ቦታ እዚያ ግን ኻን እሽተን ክብር ለለዩ እንግዲህ አውንዮኩም 7 ካሪ ኮይንስ እስካ ሳልሳይ ሁሉ ነገር ተሃደመ ኣብ ላዕሊ ብራንዳንዮ ለወይኑ መደቀሲ ለወይኑ كل ነገር ናይ كل ነገር በቃ كل ነገር ተማለ ይዝገዛዚ ማለት እዩ ከምቲ ትሪእዎ ኣለኩም እስካ መጨረሻ ከሪእና ይረእይዎሞ እዚ ሳላ እዚ መደቀሲ እዚ ናይ ቆልዑ እዚ ዳክሽንየ እዚ ከዓ ብራንዳ ምናምን ጋለ ናወል እዩ መሪእና ኣሎ ማለት እዩ ረእይዎ ብጣዕሚ ካመጠን ሓለፈ ደስ ልብለካ همزي غيرካ ሰሪሕካ ተመኒኻ ሰሪሕካ እንደገና ክትሸጠ ከለኻ ግን በጣም ክብድ ልብል ያነ همزي ዓይነት ገዛ ክርኢ ከለኹ ሽወጥ ኢሉ እንድሕር ተባሂሉ ዊ همجرم يوم مسرحهم ونوزيس المشط عائلة أي أنت ندلنا رأي وسكاب زمدايب يرينا اللحواتي زي 7 كارو خوينو اسكاب سالسايل تهدمه كل نجرتهم عليه رأيو تعدي رأيو إذا بوتا مني أيه رأيو تكباب 7 كار رأيو مالتي زي ما تجرش تاكسي 7 كارينا نركب رأيو طعمي يدس ليفل رأيو مالتي حتى إذا جزاس كم تجرش كارينا يوزا فوق لرينا رأيو ريوت كباب مالتي كل السرارح حمزي زي شو وتواين يله حمزي مالتي حزي كرينا يبدن بجروس كامنا أتيه أنحو كرينا يريوا ذات الله مع عزيز أتريوا لهم ده السير شو وتواين يتفوق زي مالتي ريوا بدن بجر ريوا خز كاتيو ريوا زي مالتي ريوا تسألي مع طريقهم ويهم ده زيو ريوا تجزع حشي يكون كل نجار يكون سمينته كل نجار تمال يقول فخا خفيف خا بكمس فاميل خميت أي بتعمي يدس بالزجزة إن زبوت هذه حواتي شرق ورلي بشوك هيك شوت يتوهينيو زبوت هذه زفوق زي عند حردا لجزء عسب مستتجنا مالتيو الزفوق زي اسكاسال سيهدو ميلكم يا كل نجار تمال أيو مروا إلى سمينته يريهم ويهم بتعمي يدس لبل عبسوا عكار مجرش تاكسي يزركب زبوت هذه ያው حبريتا اسكاب 17 مليون يلوم ونيو
كاب 17 مليون كين اندحر تخارا خير خاص كاب 16 كو يوم يلم ونيونا مس بعل جزا كرخوكم خليه بعلي بدن بغيره قطر سلكون اوزي كحدو لكم هي اس كاب 16 ወይ ደሞ እስከ 17 ሚሊዮን እስከ 16 ሚሊዮን ክርክር ስለለው እስከ 16 ክሽወጥ ይተዋሃይሉን አሕዋቲ ማለት እስከ 16 ሚሊዮን ሲምን ይክገዝ ትብላ ስለለች ሳና አሕዋቲ እንደዚህ ክልተ እንደዚህ ሰለስተ አፋት ማለው ልጎጹ ማለት አነ ዝቦታ እዚ እንድሕር ዳክ ሽወጥ ይተዋሃይሉ ቀጠላው ዘየለም ጽምቤ ሀበረ ረኸሰ አይብሊ ምክንያቱ ቦታ ምራአዩ እቱ ገዛ ሰራራህ ምራአዩ ዝቦታ እዚ ዝገዛ ዝክስራሕ ክንዴ ሚሊዮናት ወዲውም አምልኮን ትፈልጥ ለኸንዶ ብጣዕሚ ይወዲውምና ኣብ ሰብዓ ካሪ መጨረሻ ታክሲ ልግነ ዛ ቦታ እዚኣ ናይ ስራሕ ቦታ እያ ከይተምልጠልኩም ዚ ቦታ እዚ እንድሕር ኣክካሪ ኮይኑ መንወርያ ካን ተሰብ ሓላይ ተሰብ ሳልሳይ ትኾን ትኽእል ኢኻ ኣብ ታሕቲ ደሞ ከተካርዮ ትኽእል ኢኻ እንግዲህ ልወርሒ ክንደይ ሃምለለከራ እስካብ 30000 እስካብ 25000 እዩ ኣብ ከተማ መቐለ ለሎ ናይ ስራሕ ቦታ ልበዓላ ክትካረኳ ተካርያ ኳሲ እንዱ ዝለውፅኦ ሚሊዮን መስርሕሲ ዝክራይ በዓል ለማሓዳደር እዩ እና ልትገዙ ኣሕዋተይ እንድሕር ሃሊኩም ኮይንኩም بزي صحف لي مالتي ويدمو بلز حلا قصر سلكي ازي كقمطلكم كخليا مس بعال غزا قطبيلكم كترادادو تخليهم مجمريا نجر لابدلالي بدحرو دما دلال دما كرادادوكم كخليو كم تتريو لهم كل نجر حالفهم ويو سبلو ايتو فوق زي مالتي እና ክሽወጥ ዩ ተዋሃይልኒዮ በሽኳይ ተዋሃይልኒዮና ከይተምልጠልኩም አሰብ ዓካሪ ሎሎ ነፃ ቦታ ደሞ ሕዋቲ እንድሕር ትገዛ ኮይን ክንለ ብጣዕም ይርካሽ ነፃ ቦታ ኮይኑ ኮለናት ጦጦው ልወሎ እስካብ 2.8 እስካብ 3 ይዘሎም ካውለ ወኪል ይኽን ትገብራን በይ መዛጋጃ ቤት የለይ አነ ለየለ ነገር እንድዚኒዮ ወይ ደሞ መዛጋጃ ቤት ለለ መዛጋጃ ቤት ካፍቲለ አይናገሪ መዛጋጃ ቤት ተዓጽዩኒዮ በበካዋዊው ሁሉ ሽንክርክር የሞቢሎም ወኒዮ እና ቦታ ተወሪሩ ናይ ነባር ሕስተ ይኹን ናይ ተሐራሲ ይኹን ብዘ ይገድስ ናይ ንእስ ወለዶ التوهاله ኣብዝ ኸዚ ኣብ ምፍራስ ኣም ልጅመር ካርታ ለሎ ኮይንሲ ኣብለ ቦቱ በቃ ካርታ ወፂልሲ ኣብ ናይ ተሐራሲ ቦታ التገዘለ ብዙሕ ገዛታት ይልፈርስ ለሕዋቲ ኣብዚ ውን ክንጥንቀቀሎ ኣለና ስለዚ ኣብ ነባር ሕስተ ይኹን ኣብ ናይ ንእስ ወለዶ ቦታ ተኻፈለ ይኹን ኣብ ናይ መትከል ይኹን ቦታ ይክልሽየ መንግስቲ መዛጋጃ ቤት ሉ ያዓጽወንዮ ስለዚ ብወኪል ገይርኩም አሳናዲኩም ሪኡኩም ትቦታ ሓመዩ እንታዩ ኢልኩም በዓልኩም ክትገዝኡ ትኸሉኩም እዚ ኻዓ ወኪል ብወለድኩም ይኹም ትገብሩ ድሕር ግዜ መዛጋጃ ቤት ምስተኻፈተ ወይ ደሞ ኣብ ስደት እንድሕር ኮይንኩም ለያ ብዛ ወኪል ሓምል ገዛኹም ዋ ካውሲ ካብ ዘመወልድኩም ሲ ሓምል ገዛኹም ዋ በዓልኩም ቀጠብልኩም ለመዛጋጃ ቤት ክትሕልፉ ትኸሉኩም ስለዚ እንታይ የክብል ደልያ ኣብዚ ሕስ ሰዓት ብጣዕሚ እዩ ቦታ ረኺስንዮ ቦታ ምግዛእ ሰዓት ይምበ ቃኒቃ ሓምል ይርከብ እርግፀኛ እየ ለይገዛኽን ኣሕዋተይ ነባር ሕስተ ይኹን መትከል ይኹን ብዘይ ገድስ ዋላ ገጠር ይኹን ካብ 5 6 700 ኣብ ባንክ ተቅምጣ ኣብ ቦታ ከን ይልበልጽ ማለት እዩ ቅርሺ ከምቲ ትሪእዎ ኣለኹም ናወደ ቀይላ ሓድርሎ መሻርፍቲ ሎማዓንቲ እንደይደሩ ለለኻ ዓጽባሕ እንደ ሓምልኮን እንግዲህ እንፈልጣለና ኢና ኣብዚኣ ኮይና ኣብ ዓዲ ውን ሞያ ይብላይ ዛ ቅርሽና ንሰደድና የንሲ ምንም ይትርጉም ለይውሎ ስለዚ ሞት ልሞቱ ኣብ መሬት ይሕሽ ዋላ ገጠር ይኹን እምነት እንድሕር ሓልዎ ኮይኑ ትበዓል ቦታ ወይ ደሞ እቱ ቦታ ለ ሃም እዩ ብዝብል በዓልኩም መሳናዲኩም እንድሕር ገዚኹም ኮይንኩም ኣብ ገጠር ካይሕሽ 300 ዋላ ኣቴኻ ትሸጦ ትኽእል ኢኻ 300 ሽሕኻ ማለት እዩ ዋላ 400 ዋላ እኳ ብዓይን ዋን ይሸወጥ ብዘይ ገድስ ተቐማጥ ግን ኣብኡ ይልኮነልካ ናይ ማዓቱ ቪድዮና እዚኣ ትመስል ነራ ሓድሽ ነገር እንድሕር ሓሊ ኮይኑ ስለና ቦታ መዛጋጃ ቤት ከመዓዝ ሓምል ተኻፈተ ቀጠቢለ ከም ጸልኩም ይሕወተይ ላይክ ሸር እናጎርኩም እተው ስለዚ እዚኣ ክፍለኩም ባይ ባይ